ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ። ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ብትግርኛን ዓረብኛን ዝቃላሕ ድምፂ ሓርነትን ፍትሕን ዲሞክራስን ልዕልና ሕግን ኣብ ኤርትራ። صوت إريتريا الديمقراطية، صوت ينادي بالحرية والعدالة والديمقراطية وسيادة القانون في إريتريا، يبث باللغتين العربية والتجرينية. صوت إريتريا الديمقراطية تقدم كلمة مكتب الإعلام لجبهة الإنقاذ الوطني لإريتريا في ذكرى يوم الشهيد. يصادف 1 من ديسمبر من كل عام ذكرى مذبحة قرية عونة التي ارتكب فيها جيش العدو الإثيوبي مجزرة بحق مئات المواطنين العزل في عام 1970. ولا شك بأن قوات الاحتلال قامت بمجازر عديدة قبل وبعد مجزرة عونة، راح ضحيتها عشرات الآلاف من أرواح الإريتريين مدنيين أو مقاتلين. إلا أن ما حدث في عونة يعتبر فريدا، حيث تم إزهاق أرواح أكثر من 1000 مواطن في وقت واحد. لذا قررت جبهة التحرير الإريترية المجلس الثوري أن يكون هذا التاريخ يوما للشهداء. وتأتي ذكرى هذا العام وإريتريا التي قدم مئات الآلاف من الشهداء أرواحهم فداء لاستقلالها وسيادتها وعزة إنسانها وكرامته، تمر بمنعطف جد خطير يهدد سيادة الأرض والإنسان الإريتري. وبعد أكثر من 27 عاما مر على تحرير التراب الوطني الإريتري، يجد الشعب الإريتري نفسه اليوم في وضع يكابد فيه مآسي وويلات وانتهاكات لأبسط حقوقه الإنسانية والوطنية، تفوق في حجمها وجسامتها ووصفها ما لاقاه إبان فترة الاستعمار. بالطبع لم يتوقع هذا المآل أكثر الناس تشاؤما وإدراكا لطبيعة إسياس ورجاله، ولا حتى من اتهموه بالعمالة للمخابرات المركزية الأمريكية على خلفية اتصالاته بقاعدة قانيو ستيشن بأسمرة التابعة لوكالة المخابرات المركزية الأمريكية CIA في بداية سبعينات القرن الماضي. هذا النهج المدمر الذي سار عليه الرجل بعد الاستقلال إلى أن وصل بالبلاد اليوم إلى لحظة مفصلية ربما تفسر لماذا قام إسياس بكل ما قام به خلال مسيرته في مرحلتي الثورة والدولة. واليوم ونحن نحيي ذكرى شهداء إريتريا وأكفنا على قلوبنا من المصير المجهول الذي ينتظره شعبنا وبلادنا في ظل قيادة هذا الرجل الذي دمر كل أوجه الحياة السياسية والمدنية والاجتماعية والاقتصادية، وأصاب الأمن والاستقرار والتنمية في إريتريا في مقتل من خلال الخدمة العسكرية المفتوحة التي فرضها على الشباب، ومن خلال قلق المؤسسات التعليمية العليا واحتكار النشاط الاقتصادي وتهجير الطاقات الوطنية وانتهاك ممنهج لحقوق الإنسان وزرع الرعب في أوساط المواطنين وتأجيج الصراعات بين المكونات الاجتماعية والعمل على حرمان إريتريا من أهم مظاهر الدولة المتمثل في الدستور والقوانين والبرلمان والمحاكم والأحزاب السياسية والإعلام المستقل. وفي المقابل عمل رأس النظام على احتكار كافة السلطات التشريعية والتنفيذية في يده، ومن ثم حول البلاد إلى سجن كبير يسعى الكل لمغادرته في أول سانحة وفرصة مواتية. وفي ذات الوقت لم يكتف النظام بجرائمه السابقة، بل نراه اليوم يعرض السيادة الوطنية إلى مخاطر حقيقية. فالتراب الوطني الإريتري أصبح مستباحا، وموانئه ومياهه الإقليمية ترتع فيها قوات أجنبية، ويقوم بتوريط إريتريا في محاور إقليمية لا تخدم مصلحة الشعب الإريتري. من خلال تأجير الموانئ وإرسال قوات عسكرية للمشاركة في حرب اليمن، وبعد أن ظل يتشدق بضرورة انسحاب القوات الإثيوبية من التراب الإريتري وترسيم الحدود قبل تطبيع العلاقات مع إثيوبيا، يهرول نظام إسياس باتجاه إثيوبيا ويبني معها علاقات غير واضحة المعالم تعيد للأذهان الأطماع الإثيوبية القديمة. ربما أفضل ما في هذه الفترة الحالية على سوداويتها أنها كشفت لغالبية الشعب الإريتري خطورة ونهج إسياس على بقاء إريتريا كيانا مستقلا، وأن كل الألاعيب التي استخدمها إسياس لإخفاء نواياه الحقيقية لم تعد بعد اليوم مجدية. ونحن في رحاب ذكرى شهداء الحرية والاستقلال الذين هم أكرم وأشرف أبناء إريتريا، ندعو كافة قوى التغيير إلى توحيد جهودها والدفاع عن الأهداف والمبادئ التي سقط تحت رايتها شهداؤنا الأبرار، وإلى تصعيد النضال حتى لا تسقط راية الاستقلال بعد أن صارت إريتريا علما بين الأمم. وليكن شعار المرحلة الذي لا ينبغي أن يعلوه شعار آخر الحفاظ على سيادة وطن تحقق بتضحيات الشهداء من عبث العابثين والخونة والمارقين. المجد والخلود للشهداء في يوم ذكراهم. عاشت إريتريا حرة أبية مستقلة. مع تحيات مكتب الإعلام والثقافة لجبهة الإنقاذ الوطني الإريتري. المجد والخلود للشهداء في يوم ذكراهم. عاشت إريتريا حرة أبية مستقلة. مع تحيات مكتب الإعلام والثقافة لجبهة الإنقاذ الوطني لإريتريا، 1 من ديسمبر عام 2018. صوت إريتريا الديمقراطية. ክቡራት ተኸታተልቲ መደብና፣ ከመይ ትቕንዩ? ድምፂ ዲሞክራስያዊት ኤርትራ ኣብ ናይ ሎም መዓልቲ ተረኽቦን ትንተናን መደባ ቃል ቤት ጽሕፈት ዜናን ባህልን ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ኣብ ዝኽሪ መዓልቲ ስውኣት ኤርትራ ሒዛትልኩም ትቐርብ። ሰናይ ምክትታል። ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ቤት ጽሕፈት ዜናን ባህልን። ዝኽሪ መዓልቲ ስውኣት ኤርትራ። ዕለት 1 ታሕሳስ 1970 ዓመተ ምህረት ብመግዛእታዊ ስርዓት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ሰላማውያን ተቐማጦ ዖና ዝተፈጸመ ጃምላዊ መቕዘፍቲ እዩ። ልክዕ እዩ፣ ቅድሚ መቕዘፍቲ ዖና ብድሕሪኡን ብዙሕ ተመሳሳሊ ቅዝፈታት ብሰራዊት ጸላኢ ተፈጺሙ እዩ። ሰፍ ዘይብል ህይወት ህዝብናን ተጋደልትን ተኸፊልዎ እዩ። እንተኾነ ግን ኣብ ዖና ብዝተኻየደ ባርባራዊ መቕዘፍቲ ከባቢ 1000 ዝኸውን ኣብ ሓደ ግዜ ካብ ሰላማዊ ህዝብና ዝተሰውኡሉ ዕለት እዩ። ስለዚ ኸዓ ነዚ ኩሉ ዝተኸፍለ ክቡር ህይወት ኤርትራውያን እተጓልሕ መዓልቲ ንኽትከውን ተጋድሎ ሓርነት ኤርትራ ሰውራዊ ባይቶ ን1 ታሕሳስ ከም መዓልቲ ስውኣት ኤርትራ ክትከውን ወሲኑ። መዓልቲ ስውኣት ኣብ ንዝክረሉ ዘለና እዋን ብሳላ ክቡር ህይወት ኣማእት ኣሽሓት ደቃ ዝተረጋገጸ ነጻነትን ሓርነትን ኣብ ኣዝዩ ሓደገኛ ኩነታት ወዲቑ ልኡላውነት ኤርትራን መጻኢ ዕድል ህዝባን ኣብ ቃራና መንገዲ ይርከብ ኣሎ። መሬት ኤርትራ ካብ ባዕዳዊ መግዛእቲ ሓራ ካብ ዝኸውን ድሮ ልዕሊ 27 ዓመታት ኣቑጺሩ ይርከብ። ህዝቢ ኤርትራ ኣብ ክንዲ እፎይ ኢሉ ጸጋታት ነጻነቱ ዘስተማቕር መባእታዊ መሰላት ተነፊግዎ ኣብ መዋእል ባዕዳዊ መግዛእቲ ዘይገጠሞ ሕሱም ህይወት ብምሕላፍ ኣደዳ ስቅያትን መከራን ኮይኑ ኣሎ። ንባህርያት ኢሳያስን መሳርሕቱን ብቐረባ ዝፈልጡ ይኹኑ ወላ እውን ብባህርያቶም ዘይትስፉዋት ሰባትን ከምኡውን ኣብ መጀመርታ 70ታት ኣብ ቃኘው ስቴሽን ምስ ስለያ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ከም ዝተራኸበ ዝፈልጡን ናይ CIA መሳርሒ እዩ ኢሎም ዝኸስዎን ክኸስዎ ዝጸንሑን ኣካላትን እቲ ሎሚ ኤርትራ ኣብ ትሕቲ ምሕደራ ኢሳያስ ወዲቓቶ ዘላ ደረጃ ዕንወት ፈጺሞም ዘይተጸበይዎ እዩ። ጉጅለ ህግደፍ ዝተጓዓዞ መርሆ ዕንወትን ጥፍኣትን ምስ እንምልከት ናይ ውልቀ መላኺ ኢሳያስ ኣብ መዋእል ቃልሲ ይኹን ኣብ መዋእል ነጻነት ሓቀኛ ገጹን ፖለቲካዊ መንነቱን እንታይ ምዃኑ ብብሩህ ክንፈልጥ የኽእለና። መዓልቲ ስውኣት ኤርትራ ኣብ ንዝክረሉ ህሞት፣ ንህዝብና ዝጽበዮ ዘሎ ዘይብሩህ መጻኢ ኣዝዩ ዘስግእ ኩነታት ምዃኑ ኩሉ ሃገራዊ ዘይፈላለየሉ ነጥቢ እዩ። ስርዓት ኢሳያስ ፖለቲካውን ሲቪካውን ማሕበራውን ምጣኔ ሃብታውን ህይወት ኤርትራ ኣዕንዩ፣ ርግኣትን ዕብየትን ሃገርና ኣምኪኑ፣ ንመንእሰያትና ናይ ግዜ ገደብ ኣብ ዘይብሉ ወተሃደራዊ ዕስክርና ጸሚዱ፣ ላዕለዋይ ደረጃ ትምህርቲ ንኸይህሉ ገይሩ፣ ንግድን ኩሉ ምጣኔ ሃብታዊ ስራሓት ገቢቱ፣ ሰብኣዊ ዓቕሚ ኤርትራውያን ካብ ሃገር ከም ዝወጽእ ገይሩ፣ ፍርሕን ራዕድን ኣንጊሱ፣ ኣብ መንጎ ኣካላት ሕብረተሰብ ኤርትራ ምፍሕፋሕ ኣሳዊሩ፣ ሕገ መንግስትን ሲቪላዊ ሕግታትን ባይቶን ነጻ ቤት ፍርድን ናይ ምውዳብን ነጻ ሚድያ ኣጊዱ፣ ናይ ሓጋግን ፈጻምን ፈራድን ስልጣን ኣብ ትሕቲ ምሉእ ቁጽጽር ውልቀ መላኺ ኣእትዩ፣ ሃገርና ኤርትራ ናብ ዓባይ ቤት ማእሰርቲ ቀይሩ፣ ዕድል ዝረኸበ ራሕሪሕዋ ክኸይድ ዝምነየላ ሃገር ቀይርዋ ኣሎ። እዚ ዝተጠቕሰ ገበናት ከይኣክል፣ ስርዓት ኢሳያስ ልኡላውነት ሃገር ንሓደጋ ኣሳጢሑ፣ ንመሬትን ማያትን ሃገርና ናይ ወጻኢ ሓይልታት ከም ድላዮም ክዕንድሩሉ ኣፍቂዱ፣ ንኤርትራ ኣብ ዘይምልከታን ጥቕሚ ህዝብና ኣብ ዘይሕሉን ዞባዊ ጎነጻት ሸኺሉ፣ ንወደባትና ንባዕዳውያን ብምክራይን ወተሃደራዊ መደበራቶም ከቐምጡ ብምፍቃድ፣ ኤርትራ ኣካል ናይቲ ኣብ የመን ዝኸይድ ዘሎ ውግእ ገበራ። ብኻልእ ሸነኽ እውን፣ ወተሃደራት ኢትዮጵያ ካብ መሬትና ከይስሕቡን ዶብ ከይተሓንጸጸን ምስ ኢትዮጵያ ኣይንራኸብን ኢና፣ ዝምድናና ኣብ ባህርያዊ ቦትኡ ኣይንመልሶን ኢና ክብል ከም ዘይጸንሐ፣ ውልቀ መላኺ ኢሳያስ ሕሉፍ መግዛእታዊ ዝምድና ክልቲኡ ሃገራት ብዘዘኻኽር መልክዕ ምስ መንግስቲ ኢትዮጵያ ህዝቢ ዘይፈልጦ ዘይንጹር ዝምድና ኣብ ምፍጣር ተብተብ ክብል ይረአ ኣሎ። እዚ ዘለናዮ መድረኽ ሓደገኛን ኣስጋእን ምዃኑ ብሩህ እኳ እንተኾነ፣ እቲ ኣወንታዊ ሸነኹ ግን ኤርትራ ከም ልኡላውነትን ነጻን ሃገር ንኸይትቕጽል ክገብራ ዝኽእል ባህርያትን ኣዕናዊ መርሆን ኢሳያስ ንዝሰፍሐ ኣካላት ህዝቢ ኤርትራ በሪሁ ምህላዉ እዩ። ኢሳያስ ኣፈወርቂ ሓቀኛ ትልምታቱ ንኽኽውልን ክሽፍንን ንነዊሕ ግዜ ክገብሮ ዝጸንሐ ድራማታት ሎሚ ኣብቂዑን ኣብ ቅድሚ ህዝብና ተቓሊዑን ዝብል ዕግበት ኣለና። ብኣጋጣሚ መዓልቲ ናይቶም ብሉጻትን ውፉያትን ስውኣትና፣ ሓይልታት ዲሞክራስያዊ ለውጢ ዓቕምታቶም ብሓባር ጸሚዶም ሓርበኛታትና ዝተሰውኡሉ መትከላት ንምዕቃብን ዕላማታቶም ንምፍጻምን ሰንደቕ ዕላማ ነጻነትና ኣብ ዓለም ንዘለኣለም ተሓልያ ንኽትነብር ቃልሶም ከሐይሉ ንጽውዕ። መድረኻዊ ጭርሖና ብሳላ ጀጋኑ ስውኣትና ዝተረጋገጸ ልኡላውነትና መጻወቲ ጸየቕትን ከዳዓትን ጠላማትን ኣይኮነን ዝብል ይኹን። ዘለኣለማዊ ዝኽርን ክብርን ንጀጋኑ ስውኣትና። ኤርትራ ሃገርና ነጻን ክብርትን ኮይና ትንበር። ቤት ጽሕፈት ዜናን ባህልን ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ፣ 1 ታሕሳስ 2018። ክቡራት ሰማዕትና፣ ንሎም መዓልቲ ሒዝናልኩም ዝቐረብና መደብ ኣብዚ ንዓጹ። ምስ ናይ መጻኢ መደባትና ክሳብ ንራኸብ ሰላም ቀንዩ። ድምጺ ዲሞክራስያዊት ኤርትራ።